السلام علیکم۔ گڑا مرچی ما دوچیں بہارو، کہ بہارو چتو دوچگ بیتیں۔ درستاں چہ پیسر ما سچنا ادا کشیں۔ یک کسانکیں ڈکے ما اے طریقہ جنیں کہ آئی ءَ چہ کمو رند کشنی۔ اور دومی ڈکا ما اولی ڈکا چہ کم ملکیا مستر کنیں۔ اور سیمی ڈکا ما پدا دومی ڈکا چہ کم ملو مستر کنیں۔ اے حسابا ایشی چہ بعد اے اتاک کہ کشتا، اے اتاک توکا ما وتی ڈکا جنیں، کم ملو آئی ءَ چہ بزتر کشنی۔ ایشی چہ بعد پدا ہمے اتاک توکا جنی، کم ملو بزتر پدا کشنی۔ آئی ءَ چہ بعد بزتر جنی، پدا کم ملو بزتر کشنی۔ گڑا ایشی بعد پدا ہمدا جنی، پدا جہلترا کشنی، پدا ہمدا جنی، پدا کملکے جہلترا کشنی۔ ایشی ءَ چہ بعد پدا اتاک توکا جنی، پدا ایشی ءَ چہ کمکے جہلتر کشنی، پدا ہمے اتاک توکا جنی، پدا کملکے جہلتر کشنی۔ ایشی ءَ چہ بعد آ ڈکے اندازہ ءَ جنی و ادا چہ پدا جہلتر کشنی، اور پدا ہمے اندازہ ءَ جنی، پدا کملکے جہلتر کشنی۔ اور ایشی ءَ چہ بعد پدا اے کپ کمپلیٹ بی، گڑا اے کپ ءَ ما آئی ءَ چہ جہلتر جنیں اور ایشی ءَ ہمے حساب ءَ دوچان کنیں۔ جیسے کہ ما آ کپ دوتکگا، اے کپ بالکل ہمے حساب ءَ پدا دوچگ بیتیں۔ ما امید کناں کہ شریں طریقے ءَ شمئے سمجھ ءَ پیداکیں کہ ما کجام طریقہ ءَ بہارو ءَ دوچگا آں۔ باز سمپل، باز آسان بہارو ءِ دوچگ۔ اور من امید کناں کہ شما شریں طریقے ءَ سمجھے کہ بہارو ءَ چتو دوچنتے۔ ادا چہ بیت مئے بہارو کمپلیٹ۔ بہارو ءَ ما پدا سرا دوچیں۔ نی بچارے کہ بہارو ءِ سر چتو دوچگ بیتیں۔ درستاں چہ پیسر ما ادا یک ڈکے جنیں چوش، اور پدا یک ڈکے اے وڑ، پدا کمکے بزترا ما دو ڈک جنیں ہمے وڑا۔ ہمے حسابا پدا جہلا دگہ دو ڈک جنیں۔ ہمے حسابا ما امید کناں کہ شما شریں طریقہ ءَ سمجھت کہ بہارو چتو دوچگ بی۔ پدا بچارے دگہ یک بہاروے مئے کشا چہ دوچاں۔ پدا بالکل ہمے طریقہ ءَ دوچگ بی، جیسے کہ آ پیسرا من دوتک۔ اے بہارو ہوں بالکل ہمے طریقہ ءَ دوچگ بی۔ ہما ڈولا مارا کستر کستر یک ڈکے جنگی، پدا کملکے آئی ءَ چہ مستر، پدا کملکے مستر۔ پدا ہر ٹیم ءَ بچارے بہارو ءِ حصہ، برزے حصہ کہتے آ مستر بیان بی، پدا کستر بیان بی۔ یکیں حساب ءَ ہچ بر دوچگ نہ بی۔ اے حساب ءَ کہ من دوچگ ءَ آں، بالکل ہمے حساب ءَ دوچگ بیتیں۔ ما امید کناں کہ شریں طریقہ ءَ شما سمجھگا ئے کہ بہارو چتو دوچگ بیگا ایں۔ گورے سرا بچارے۔ من امید کناں کہ شریں طریقہ ءَ شما سمجھے، چیا کہ ما وتی پوریں کوشش کنگا آں کہ شمارا من شریں طریقہ ءَ بہارو ءَ سوج بدیاں۔ اگاں بہارو شمئے سمجھا کیت شریں طریقہ ءَ، گڑا منا کمنٹ توکا لازم بگوشیت۔ اگاں سمجھا نئیت، پدا ہوں بگوشیت، دوبارہ شمارا سمجھاریناں۔ اے طریقہ بالکل بہارو دوچگ بیتیں۔ اے طریقہ ما امید کناں کہ شری سرا شمئے سمجھا پیداکیں کہ بہارو چتو دوچگ بیگا ایں۔ اے بیت مئے دومی بہاروک، نی ما دوچیں آئی سرا۔ سرے دوچگ سک باز وشیں، بس دو ڈک اے کپا جنگی ایں، دو ڈک برزا، پدا دو ڈک آئی کشا۔ توکا کمالو جاگہ ہالی کنگی ایں، چیا کہ اودا دگہ یک رنگے کئیتیں، پس دگہ رنگے ءَ مارا پر کنگی ایں۔ اے بیت مئے بہارو۔ ما امیت کناں کہ شما شریں طریقے ءَ سمجھت۔ اور نی ما ایشی ءَ پر کنیں دگہ یک رنگے گوما، شونزیں رنگے گوما ما ایشی ءَ پر کنیں۔ ہمے توکا کہ جاگہ ہالی ایں، اے سئے ڈک توکا پر بی، سئے ڈک لگی بس پر بیتیں۔ اور سرے توکا، سرے جاگہ مارا پر کنگی بس دو ڈکے توکا پر بیتیں۔ بالکل ہمے طریقہ ءَ کہ آ ما پر کت، بالکل ہمے طریقہ ءَ اے ہوں پر بیتیں۔ سئے ڈکے توکا پر بی، سئے ڈکے جنے بس وت پر بی۔ اے طریقہ، اے پدا مارا دو ڈکے توکا پر بی۔ بہارو توکے بس سئے ڈکا پر بی اور سر آئیے دو ڈکا پر بیتیں۔ اے بیت مئے بہارو۔ ما دوتک، ما امیت کناں کہ شمارا پسند کئیتیں اور ما امیت کناں کہ شما شریں طریقہ ءَ سکتا۔ انچو کہ اے بہارو ما دوتکگاں، ایشی ءَ رند پدا اے کشا دگہ بہارو دوچان بی، ما شونزے سر پر کتا، پدا ادا کشا، پدا شونزے سر بہارو بی۔ اور شونزے سرا دوچگ بیتیں اور دگہ رنگی سر پر کنگ بیتیں۔ گڑا ما شمارا چہ مرچی اجازت لوٹاں۔ اللہ ءِ میارے۔ وتی باز باز خیال ءَ بدارے۔